بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم تلاميذي الأعزاء. إذن في هذا الفيديو الجديد إن شاء الله الذي سنخصص لتصحيح التمرين المقترح في الفيديو الأخير. إذن فالتمرين الذي اقترحته عليكم في الفيديو الأخير هو الذي ترونه أمامكم. إذن سأترك لكم مهلة من أجل قراءة الأسئلة ثم أمر لتصحيح التمرين. إذا نمر للإجابة على السؤال الأول. إذا لا كيستيون 1 شنو هي؟ ديتيرميني دي اف لونسومبل دو ديفينيسيون دو اف. إذا اون اف دو اكس تيكال اكس بلس 2 راسين كاري دو اكس بلس 1. إذا لدينا اف دو اكس كتساوي اكس زائد 2 جذر مربع اكس زائد 1. إذا فهنا تلاحظون بأن الشكل ديال لا فونكسيون ديالنا فيها واحد ماذا؟ فيها واحد راسين كاري. إذا هنايا خصنا نكونوا متكيين هنا ونحطوا ماذا؟ نحطو هنايا لا كونديسيون على لا راسين كاري. انتم كتعرفوا بان لا راسين كاري ديما الداخل ديالها خصو يكون بوزيتيف، يعني خصو يكون موجب اكبر من او يساوي صفر ما بداخل جذر مربع. الوغ دي دو اف تيكالا اكس ابارتيان تاع ار تيل كو سلاش اكس بلس 1 سوبيريور ايكال 0 تو سامبلومون. هنا كتلاحظوا معايا بان لونسومبل دو ديفينيسيون تو سامبلومون الا بغيتي تلقى لونسومبل دو ديفينيسيون خصك دير لا ريزوليسيون ديال هاد دينيكواسيون ديال هاد المتراجحه من الدرجه الاولى. اذا نجي هنايا on a x plus 1 supérieur ou égal à 0 équivaut à x supérieur ou égal à moins 1. D'accord? Donc tout simplement, dit de f est égal à quoi? Est égal à l'intervalle moins 1 plus l'infini. Il y a l'ensemble de définitions. Il y a plusieurs des élèves qui ont un différent de 0 ou qui ont x au carré plus 1 supérieur ou égal à 0. On a x au carré. هنا الداخل ما كنركزوا على داكشي اللي عندنا في الداخل ديال لا راسين كاري. داكور؟ دونك هذه هي دي دو اف تيكالا دونك ديريكتومون هذا هو لا ريبونس ديال لونسومبل دي ديفينيسيون. دابا لا دوزيام كيستيون شنو قال لك هنا؟ كالكولون لي ليميت دو اف او بورن دو دي اف. داكور؟ شنو هما لي بورن؟ نوز افون دو بورن هنا، عندكم غير جوج لي بورن هنا. ها كتمشي لونسومبل دي ديفينيسيون اللي عندك هنا كتشوف لي زيكستريميتي، يعني كتشوف لي فرونتيير بحال قلتي الحدود اللي عندنا. ها كاينه موان زان ادغوات وكاينه بلس لانفين، يعني غادي نكالكوليو دو ليميت غنحسبوا جوج لي ليميت اللي غنحسبوا. فوالا كالكولون غنبداو مثلا بهادي كالكولون ليميت اكس طون فيغ موان زان بلس يعني ادغوات دو موان زان دو اف دو اكس. اون ا تو سامبلومون اون ا اف دو اكس est égal à x plus 2 racine carrée de x plus 1 alors limite x tend vers moins 1 plus f de x est égal à quoi? est égal à la limite هنا غتجي هنا اف دو اكس غترومبلاسيها بليكسبرسيون ديالها تعوضها بالتعبير ديالها تيكالا ليميت دو اكس موان 1 بلس اكس بلس 2 راسين كاري دو اكس بلس 1. هنا في الدرس ديال لي ليميت شفنا بان عندنا بزاف ديال لي تيب ديال لي ليميت. عندنا ليميت مثلا اون لانفيني، عندنا ليميت اون ان بوين. هذه ليميت اون ان بوين ملي كتكون عندنا لا ليميت اون ان بوين اش كنديرو؟ كنرومبلاسيو اكس بداك العدد اللي عندنا بداك لو نومبر. دونك هنايا غدير مباشره بحال الا كتكالكولي لي مارش. Donc on dit là est égal à moins 1 plus 2 racine carrée de moins 1 plus 1 يعني كتعوض x غير moins 1 ولا حسبتي هنايا غتلقى فيها moins 1. لماذا؟ لان عندكم هنا الفو فير اتونسيون حيت كاين دي زيليف اللي كيديروا دي زيرو هنا خص تعطي الاولويه لا ملتيبليكاسيون الضرب. هنا moins 1 plus 1 هي 0 2 fois 0 كلشي غيولي 0 هنا ça va donner 0 donc غتبقى لكم غير moins 1. d'accord donc on va passer la limite l'autre limite. Donc, on a calculons limite x tend vers plus l'infini f de x. La borne, la deuxième borne. Donc, on a donc directement, alors limite x tend vers plus l'infini f de x est égal à limite x tend vers plus l'infini d'IL maintenant x plus 2 racine carrée de x plus 1 est égal à plus l'infini. Pourquoi? Car, كتلاحظوا معايا بان هذه سي اون فونكسيون سي اون سوم دو دو فونكسيون، يعني مجموع دالتين. عندكم هاد لا فونكسيون هادي وعندكم هادي.
Donc, il a calculer la limite de plus l'infini. Il suffit tout simplement de calculer la limite de x ou de calculer la limite de l. On va dire la somme de donc, on a car limite x tend vers plus l'infini de x est égal à plus l'infini. Et limite de x tend vers plus l'infini de 2 racine carrée de x plus 1 est égal à plus l'infini. هذه x هنا لداخل. كتلاحظوا معايا بأن هذه لا ليميت هذه تيغال لا ليميت ديال x. داكور. لا ملتيبليتيها بار 2 غتبقى توجور بلس لانفيني. دونك بلس لانفيني مع بلس لانفيني في لا سوم إلا جمعتيهم غتولي بلس لانفيني. داكور. On va passer à la troisième question. Voilà. Troisième question. Étudions les branches infinies de CF. D'accord. Les branches infinies de CF, je fais les propriétés ديالهم وش فينا les définitions. Donc هنا اش غادي ندير؟ On a f de x est égal à x plus 2 racine carrée de x plus 1. كنرجعوا لي ليميت au borne de df. On a et limite x tend vers plus l'infini de f de x لقينا فيها plus l'infini tout à l'heure. D'accord. Donc هنا اش غادي شنو خصني ندير؟ ملي كانت لا ليميت ديال x tend vers plus l'infini de f de x infini. Donc je vais calculer directement la limite de x plus l'infini f de x sur x. C'est égal à quoi? C'est égal à la limite de x tend vers plus l'infini. Donc f de x, on va remplacer l'expression d'IA. On a divisé à la x. D'accord? Donc je vais dire c'est une forme indéterminée. D'accord? Donc je vais dire il y a plusieurs méthodes. Mais la méthode la plus facile, je vais dire غتفاكتوريزي باكس او كاري في الداخل ديال لا راسين كاري. وهاد لا التكنيك هادي راه شفناها 10 فوا، شفناها عده مرات. دونك انا اش غادي ندير هي ليميت دو اكس طون فيغ بلس لانفيني اكس بلس 2 راسين كاري دونك اكس او كاري. هنا غنفتحوا واحد القوس. قلنا بان ملي كنفاكتوريزيو بواحد النومبر كنديفيزيو كاع على داك لو نومبر، كنديفيزيو كاع لي نومبر اللي عندي داكور على داك لو نومبر باش فاكتوريزينا. Donc, on a x divisé par x au carré plus 1 sur x au carré sur x. D'accord? Est égal à la limite du x envers plus l'infini. On va le maqam à la base. D'accord? On va distribuer le dénominateur par numérateur. Donc, on a le maqam à la base. On va x sur x plus 2. x au carré à l'extérieur. On va x. x كاري ملي كتخرج لا راسين كاري وعندكم هنا بلس لانفيني كتولي اكس. حيت هنا خصكم نتابعوا الا كانت موان لانفيني كتولي هنا موان اكس، راه شفناها. دونك هنا في هذه الحاله تولي عندنا غير اكس 2 اكس فاكتور 1 سور اكس، حيت اكس ديفيزي بار اكس كاري غتسامبليفي واحد اكس وغتبقى واحد اكس هنا، وهذه غتبقى كما هي. دونك سور اكس غتلاحظوا معايا بان اكس سور اكس هي 1 وهاد اكس مع هاد اكس غتسامبليفيها وغتبقى لكم غا هنا 1 بلس 2 راسين كاري 1 سور اكس بلس 1 سور اكس كاري. كتلاحظوا معايا بان هادي طون فير زيرو. حيت عندكم هنا بلس لانفيني هادي شفناها مانت فوا 10 فوا حنا كنشوفوا هاد الخاصيه. يعني حيت هنا عندكم واحد العدد وهنا عندكم لانفيني. دونك اكس طون فير لانفيني 1 ديفيزي بار لانفيني هي 0، 1 ديفيزي سور لانفيني او كاري سي 0، يعني حتى هادي 0. دونك غتبقى لكم هنا 0 الا خديتي 2 وملتيبليتيها بار 0 غيولي كلشي زيرو هنا غتبقى لكم غا 1. داكوغ. دونك دابا ابخي مادام لقينا هنا 1 اش خصنا نديرو؟ الا كانت هاد لا ليميت فيني اشنو خصك دير؟ كتكالكولي لا ليميت دو اكس طون فيغ بلس لانفيني في دو اكس موان ا اكس. موان ا اكس في هاد الحاله ا ايتيغال 1. دونك 1 بحال عندك غير هنايا دابا ليميت اكس طون فيغ بلس لانفيني في دو اكس موان اكس، حيت واحد اكس هنا. دونك موان اكس ايتيغال هكا ايتيغال ليميت اكس طون فيغ بلس لانفيني ديال اكس بلس 2 حيت في دو اكس غنرومبلاسيوها بليكسبرسيون ديالها اللي هو هذا وغنقصوا موان اكس. غتلاحظوا معايا بان اكس موان اكس سي 0. دونك غتسامبليفيها. دونك اش غيبقى لينا؟ دونك اون ليميت اكس طون فيغ بلس انفيني في دو اكس موان اكس est égal à directement limite x tend vers plus l'infini ديال 2 racine carrée de x plus 1. Donc هذه est égal à plus l'infini. D'accord? est égal à plus l'infini. Pourquoi? حيت هذه ديال الداخل ديال لا راسين كاري il tend vers plus l'infini. حيت هذه كتقول بلس l'infini ولا multiplier par 2 غتبقى plus l'infini. Alors on passe à la conclusion. Donc puisque limite de x tend vers plus l'infini في de x est égal à plus l'infini هذه لقيناها في tout à l'heure. Et limite x tend vers plus l'infini ديال f de x moins x est égal à plus l'infini. Donc هنا اش غيكون عندنا؟ غيكون عندنا une branche parabolique. Alors c'est f admet une branche parabolique
de direction la droite d'équation D, y est égal à x au voisinage de plus l'infini. La limite calculée plus l'infini. D'accord? Voilà, on passe à la quatrième question. Étudions la dérivabilité de f à droite de moins 1. Puis interprétons géométriquement le résultat obtenu. Donc deux parties la question. La partie où la dérivabilité, la partie dernière, c'est interpréter le résultat géométriquement. Voilà. On va commencer par la première partie. La première partie. On a f de x est égal à x plus 2 racines carrées de x plus 1. Donc, هنايا انتم كتعرفوا بان ملي كنبغيو نديروا لا ديريفابيليتي خصنا نكالكولوا بعدا ليماج ديال هاد موان 1. دونك اف دو موان 1 تيغال موان 1 بلس 2 راسين كاري دو موان 1 بلس 1 هادي 0 غتبقى لكم غير موان 1. Alors, donc on va calculer la limite de taux de variation. كتحسب هنايا la limite ديال هاد taux de variation ديال هاد لو رابور. Donc limite x tend vers moins 1 plus donc f de x moins f de moins 1 sur x moins 1. D'accord? هذا la définition de la dérivabilité. C'est égal à la limite de x tend vers moins 1 plus. Donc, on a remplacé la fonction f de x par son expression. On a f de x par l'expression de là. Donc, on a x plus 2 racine carrée de x plus 1. On a f de moins 1. Moins avec moins, il y a plus 1. Sur x plus 1. هنا عاوتاني غنديرو نوزعو المقام على البسط. تلاحظوا معايا بان عندكم هنا x plus 1. بحال غندير هنا x plus 1 بوحدها على x plus 1. Plus, on va plus 2 racines carrées de x plus 1 sur x plus 1. D'accord? Donc, f de x moins f de moins. Donc, la limite du x tend vers moins 1 plus. Donc, f de x moins f de moins 1 sur x moins 1 est égal à tout simplement la limite de x moins 1 plus 1. علاش 1 لان كانت عندكم هنا x plus 1 على x plus 1 قسمت عدد على نفسه كيعطي 1 plus 2 racines carrées de x plus 1 sur x plus 1. Là, donc, cette limite, ça va donner, donc, comme la limite x tend vers moins 1 plus 1. Donc, on va multiplier par le conjugué. D'accord? On va faire le murafiq. يعني البسط المعقم. Donc, on va utiliser le conjugué de il y a 2 racines carrées de x plus 1. Donc, on va obtenir 2 racines carrées. Donc, on va obtenir la racine carrée de x plus 1. D'accord? Voilà. Donc, on va utiliser comme la limite, c'est égal à tout simplement limite x tend vers moins 1 plus de 1 plus. On va dire la racine carrée de x plus 1 fois la racine carrée de x plus 1, on va utiliser au carré, on va utiliser la racine carrée, on va utiliser comme x plus 1. Donc, de facteur x plus 1. On a x plus 1 fois racine carrée de x plus 1. On va simplifier x plus 1 à x plus 1. On va utiliser comme égal à la limite de x tend vers moins 1 plus de 1 plus 2 sur racine carrée de x plus 1. C'est égal à plus l'infini. Pourquoi? On va remplacer x par moins 1. On va dire moins 1 plus 1, il y a 0. La racine carrée de 0, c'est 0 plus. D'accord? Donc, on a 2 sur 0 plus. 2 sur 0 plus, il y a plus l'infini. Et là, il y a 1, ما غتغيرش. Donc, on va dire plus l'infini. D'accord? Plus l'infini, plus L en général. Plus l'infini, plus un nombre réel L donne plus l'infini. D'accord? Voilà. Donc, puisque limite x tend vers moins 1 plus f de x moins f de moins 1 sur x moins 1 est égal à plus l'infini. Madame Anna, la limite de le rapport n'est pas finie. Il y a l'infini. Donc, la fonction n'est pas dérivable. Alors, f n'est pas dérivable à droite de moins 1. D'accord? Donc, d'abord, je vois la deuxième partie de la question. Interprétons géométriquement le résultat. Voilà. Donc, c'est f. Mais comme la fonction n'est pas dérivable, toujours, donc la courbe de la fonction f admet quoi? Une demi-tangente. D'accord? Donc c'est f admet au point moins 1, une demi-tangente verticale. Une demi-tangente verticale. Verticale, ça veut dire il est parallèle à l'axe des ordonnées. Dirigé vers quoi? Dirigé vers le haut. Il faut indiquer sa direction. La direction de واش vers le haut لا vers le haut. واش كنعرفوا vers le haut déjà expliqué في les vidéos précédentes ولكن غادي نعاودها ان شاء الله. دونك هنا بلس كتلاحظوا بان لو ريزولطا ديالي بلس وهنا بلس يعني لا droite avec plus l'infini هي بحال قلتي بلس مع بلس هي بلس دونك ça va donner لو. كون كانت هنا مثلا موان l'infini وهنا بلس غتولي موان دونك بلس par exemple موان بلس هي موان دونك غنقولوا ديريجي vers le bas. D'accord? Voilà.
Donc on passe à la cinquième question. Calculons la fonction dérivée f', puis dresser le tableau de variation de f. D'accord? On a f de x est égal à x plus 2 racines carrées de x plus 1. Là, on va utiliser tout simplement les propriétés de la dérivation. Là, نستعملوا الخاصيات ديال الاشتقاق. f est dérivable sur 2 de f donc moins 1. Pourquoi 2 de f moins 1? Parce que تلاحظوا معايا بان عندكم هنا هاد لا racine carrée il s'annule في moins 1. D'accord? حيت كاين عادي في moins 1. وديجا لا فونكسيون ديالنا définie sur واحد الانترفال سيمي فيرمي يعني نصف مغلق من جهه ماذا؟ من جهه ناقص 1. دونك هنايا اذا خص تحيد هاد ناقص 1. داكور توجور. دونك اي اون ا دونك كيل كو سوا اكس ابارتيان تاع دي اف moins 1 f' de x est égal à quoi? C'est égal à x'. Comme la somme f de x est une somme de deux fonctions. Donc on va dire là x' plus 2 racine carrée de x plus 1'. Là, comme la multiplication. Donc 2 fois 2. Mais quand je la dérivée, comme la multiplication. D'accord? Donc on va faire 2 à la barre. On va dire là racine carrée de x plus 1'. D'accord? Et là, est égal à quoi? X' est égal à 1. وهذه غادي نابليكي عليها هذه غنابليكي على هاد لا فورمي دونك لا ديريفاسيون ديال لا راسين كاري دو يو ايتيغال كوا ايتيغال لا ديريفاسيون دو سكي تاع لانتيريور دونك هنا كدير لا ديريفاسيون ديال داكشي اللي عندك في الداخل على 2 فوا راسين كاري دو دونك هنا في هاد الحاله بلس 2 x plus 1 prime sur 2 racines carrées de x plus 1 donc ça va donner quoi ايتيغال 1 plus donc هنا غتسامبليفيا 2 مع 2 وغتبقى لكم x' هي 1 وهنا 0 دونك 1 sur racine carrée de x plus 1 هذه هي لا فونكسيون ديريفي فوالا ديتيرمينون لو سيني دو اف بريم دابا فوالا هنا اش غادي ندير اول حاجه ملي كنبغي ندير لو سيني دو اف بريم اش كندير هنايا واحد الملاحظه اون اوبسيرفاسيون باش نشوف هنايا ربما تكون لو سيني ديالها كونستانت ربما تكون الاشاره ديالها ثابته اما موجبه اما سالبه في هذه الحاله هو اللي كينطبق على هذه الحاله هذه Donc, quand on a bien que que soit x appartient à df moins 1, f' de x est égal à 1 plus. Donc, on a 1 positif, plus, à le nombre de positif. Alors, il y a la racine carrée. Donc, on se dit directement, alors, quel que soit x appartient à df moins 1, f' de x strictement supérieur à 0. D'accord? Car 1 strictement supérieur à 0 et 1 sur racine carrée de x plus 1 strictement supérieur à 0. Donc, la somme de deux nombres strictement positifs. يعني مجموعة عددين حقيقيين موجبين قطعا داكور اذا غتكون كامله قطع غتكون كامله موجبه قطعا دونك الا كان ستريكتومون بوزيتيف دونك اش ممكن نستنتج بالنسبه لا مونوتوني دو لا فونكسيون دو اف ستريكتومون كرواسون سور دي دي اف تو سامبلومون دونك لو طابلو دو فارياسيون رسموا طابلو دو فارياسيون فوالا طابلو دو فارياسيون هذه هي المساله اللي خصكم تتابعوا ليها حيت لا بليبار دي زيليف هنا كيتبيرتيرباو نتابعوا هنايا اش كندير لا بروميير دي شوز افير كتحط لو طابلو ديالك داكور على هذا الشكل توجور كدير هنا اكس هنا اف بريم دو اكس هنا اف دو اكس داكور هذه ديجا اكسبليكي ياك هنا في لو فاريابل في لا فاريابل ديالنا اكس في لا فاريابل اكس كنحط هنا لونسومبل دو ديفينيسيون في هذه لا لينيا هذه شنو هي لونسومبل دو ديفينيسيون هي موان 1 بلس لانفيني داكور دونك موان 1 بلس لانفيني دونك اف بريم دو اكس في هذا الهكا دونك قلنا بان ستريكتومون بوزيتيف داكور مادام ستريكتومون بوزيتيف غندير بلس كامله هنا ما غاديش نحط حتى شي عدد لان ديجا le signe est en variable يعني الإشارة ديالها تتغير donc plus هنايا l'image de moins 1 c'est moins 1 وهنا la flèche en haut strictement croissante limite de plus l'infini plus l'infini من بعد كندير واحد la lecture كندير واحد القراءة لذاك لو طابلو اسكي لوجيك او با واش منطقي ولا ماشي منطقي كتلاحظي بأن moins 1 هنايا لا فونكسيون بحال عندها واحد لا فالور مينيمال هنايا شتيها وطالعه واحد لا فالور ماكسيمال يعني غادا لفوق شتيها غادا لبلوس لانفيني داكور دونك توجور يعني هنايا كتلاحظ بان هاد لو نومبر توجور اي نومبر هنا خديتيه كيكون كبر من هاد لو نومبر دونك سي لوجيك فوالا دونك سيزيام دونك لا سيتيام كيسيون écrire l'équation de la tangente t à la courbe CF هنايا il ne faut pas se perturber هنا لا داعي انك باش فهمتيني باش تدوخ في هاد لا كيسيون هادي هنا اش كدير بروميير دي شونس هنا كتحط ملي كيقول لك كري ليكواسيون دو لا طونجونت تي على كورب سي اف كتحط لا فورميل جينيرال دو ليكواسيون تجي هنا اون اف دو اكس ايكال اكس بلس 2 راسين كاري دو اكس بلس 1 كل كو سوا اكس ابارتيان تا دي اف موان 1 اف بريم دو اكس ايكال 1 بلس 1 سور راسين كاري دو اكس بلس 1
غادي نكالكوليو ليماج دو 0 par la fonction dérivée prime de 0 f prime de 0 غتكالكولا هنا هي 1 plus 1 sur racine carrée de 0 plus 1 بحال كترومبلاسي هنا x ب 0 وغتلقى هنا 2 داكور علاش لان 1 sur 1 plus 1 هي 2 ياك وغتكالكولا عاوتاني اف دو 0 اف دو 0 حتى هي غتعطيك 2 غتكالكولا هنا 0 هنا 0 بلس 1 هي 1 فوا 2 هي 2 داكور هنا كتحط لا فورمول جينيرال ديال ليكواسيون اللي عندك هاي on sait que l'équation de la tangente ACF en général au point d'abscisse A s'écrit T y x moins A f prime de A plus f de A d'abord A بالنسبة لنا هي 0 donc en général appliquer la formule générale على هذا le cas particulier d'accord على هذه الحالة الخاصة alors T y x moins 0 f prime de 0 plus f de 0 f prime de 0 هي 2 هنا x moins 0 هي x donc x في 2 هي 2x وهنا plus 2 هذه هي l'équation de la tangente d'accord tout simplement d'où t l'équation de la tangente donc t y est égal à 2x plus 2 voilà donc on va passer à la dernière question voilà 7e question construisons CF et ses asymptotes dans un repère orthonorme d'accord donc هنا هذه هي la construction ديال la courbe CF il faut faire attention هذه هي la question اللي هي vraiment très facile ولكن بالنسبه لي زيليف la plupart ديال لي زيليف يعني بحال كيرتبكوا فيها داكور وقع لهم واحد الارتباك دونك هنايا راه تري فاسيل خصك تفهم لي زيتاب ديالها دونك لا بروميير ايتاب هي انك تحسب déterminer les points d'intersection de CF avec les axes de repère يعني تحدد نقاط تقاطع ديك لا كورب اللي باغي تراسي مع محوري المعلم عندكم دو axes avec l'axe des abscisses comme déjà expliqué dans les vidéos précédentes يعني في الفيديو اللي دازو راه كنت شرحت لكم هذه القضيه دونك الوغ دونك هنايا اش غادي نديرو avec l'axe des abscisses il suffit tout simplement de résoudre quoi l'équation f de x égale à 0 donc on a f de x égale à 0 équivaut à x plus 2 racine carrée de x plus 1 est égal à 0 avec x supérieur ou égal à moins 1 هذا خصك تحط l'ensemble des définitions ديالك ديال l'équation d'accord équivaut à 2 racine carrée de x plus 1 est égal à moins x d'accord x supérieur à moins 1 et x est inférieur à 0 pourquoi x est inférieur à 0 حتى عندكم هنايا واحد لا racine carrée هنايا حيت هادي ردينا x هنا للطرف الاخر ولات موان x داكور هنا عندكم هنا واحد لو نومبر اللي هو بوزيتيف لاحظتوها فيه لا راسين كاري وضربناه في جوج خص يساوي حتى هاد لو نومبر اللي عندكم هنا خص يكون بوزيتيف باش يكون موان x بوزيتيف خص تكون x سالبه يعني خص تكون x انفيريور و ايغال ا 0 دونك سافا دوني كوا دونك هنا اش غادي ندير غندير او كاري هنايا و او كاري هنا باش نزول هاد هاد الاخر هاد لا راسين كاري دونك الا درنا او كاري هنا غتولي هنا 2 او كاري هي 4 هنا غتحيد لا راسين كاري غتولي فاكتور اكس بلس 1 وهنا غتولي اكس او كاري حيت ملي غندير او كاري على هاد حتى هاد مونا تحيد تولي هنا اكس او كاري داكور وهنا تولي عندك لا كونديسيون ديالك اكس كومبريز اونتر 0 اي موان 1 حيت هنا اكس كبر من او يساوي ناقص 1 مع اكس صغر من او يساوي 0 كتولي اكس محصوره ما بين ناقص 1 و 0 هادي من بعد غادي نرتبوا ليكواسيون ديالنا on va ordonner l'équation ديالنا ou bien simplifier cette équation كتولي عندك ليكواسيون ديالك دو سكوند دوغري هنا x au carré moins 4x moins 4 égale à 0 دونك اش غنديرو الدلتا الا درتي الدلتا ديال هاد ليكواسيون غتولي عندك 32 داكوغ من بعد غتلقى بان x1 غتلقى بان ليكواسيون ادميت دو سوليسيون حيت هذا بوزيتيف x1 est égal à 2 plus 2 racine carrée ديال 2 و x2 est égal à 2 moins 2 racine carrée ديال 2 يعني بطبيعه الحال قبل يعني بعد ما غتكتب دوك العلاقات x1 est égal à moins b moins racine carrée دلتا sur 2a اكسيتيرا داكور غتلقى هاد لي سوليسيون دونك هنايا من بعد غادي تاخذ بعين الاعتبار هاد لا كونديسيون غتشوف شنو هو الحل اللي كينتمي لهاد لانتيرفال دونك في هاد الحاله هو هذا داكور حيتاش علاش لان هذا باين بان اصلا بوزيتيف بعدا وهذا الحل خص يكون نيجاتيف خص يكون محصور ما بين ناقص 1 و 0 دونك équivaut à x est égal à 2 moins 2 racine carrée du car x1 n'appartient d'accord x1 n'appartient à l'intervalle moins 1 0 donc la courbe ديالنا CF coupe l'axe des abscisses au point غادي يقطع لنا محور الافاصيل في نقطه واحده
الاحداثيه ديالها شنو هما؟ افصل ديالها 2 موان 2 راسين كاري ديال 2 ولوردوني ديالها هي 0 حيت كدوز من محور الافاصيل. داكور فوالا. دابا افيك لاكس دي زوردوني مع محور الاراتيب هادي تري فاسيل. il suffit de quoi? de calculer l'image de 0. l'image de 0 هي لو بوان. داكور chercher. donc هنا if do 0 égale à 0 implique donc if do 0 est égal à 0 plus 2 racines carrées dial 0 plus 1 est égal à 2. D'accord? Donc la courbe c'est f coupe, d'accord, l'axe désordonné au point 0,2. C'est pas. C'est une erreur de frappe. D'accord? C'est f coupe l'axe, c'est pas coupe pas. C'est f coupe l'axe désordonné au point 0,2. D'accord? يعني l'abscisse ديالها هو 0 والordonné هو 2. فوالا. ابري غادي نشوفوا لي برونش انفيني ديالنا كاع اللي حددناهم. لي برونش انفيني لقينا بان لا droite دي ليكواسيون دي y égale à x est une direction parabolique ACF au voisinage du plus l'infini. لو طابلو دو فارياسيون تا هو نذكروا به حيت غيساعدنا في لا كونستركسيون. هنايا لو بوين دانترسيكسيون لقينا فيها 2 موان 2 راسين كاري ديال 2 0. دونك هذه غتلاحظوا معايا بان التقريب ديالها حيت غنحتاجوا لابروكسيماسيون ديالها. لابروكسيماسيون ديالها هي موان 0,83. داكوغ. دونك وغتجي هنايا ها هو لا كورب ديالنا. لا كورب ديالنا هو بلا كولور فيرت. ها دونك لا فونكسيون ديالنا ستريكتومون كرواسونت. دونك كينطلق من واحد لو بوين موان 1 موان 1 هي موان 1 موان 1. هذه هي لو بوين دو ديبار ديالها. هي موان 1 موان 1. ابري اوغمونت. دونك لا فونكسيون ستريكتومون كرواسونت. هاي الا كانت لا فونكسيون ستريكتومون كرواسونت يعني غادي تقطع هاد لاكس دي زابسيس. فين غتقطعو؟ في هاد لو بوين هادي. هاي التقريب ديالها غدوز هنا. هاي موان 0,4 ناقص 0,83. داكور موان 0,83. ابري اوغمونت. شتي لا كورب ديالك غادا اوغمونت il va couper quoi l'axe désordonné. محور الاراتب غيقطعو في جوج. داكور في اثنان. ها ملي يقطع هذا غيزيد يستمر. فوالا اوغمونت. ولكن هنايا لاحظوا معايا اشنا هو الدور ديال لا ديريكسيون بارابوليك. ها هو لا دروات. شتيها التراسيها هاد لا دروات هادي تري فاسيل. 0 كتاخد 2 بوين مثلا 2 داكور وديجا اكسبليكي كيفاش كتراسا. دونك غتجي هنا ترسمها ياك. هنا ملي غادي يكون لا كورب ديالك اوغمونت ما غاديش تكون عارف نتايا لانكلينيزون ديالو فين غادي ينحني. واش غادي يطلع هكا ولا يمشي هكا؟ غيمشي هكا. دابا il va augmenter donc vers quoi? vers une direction parabolique vers la droite quoi y est égal à x. يعني خص لانكلينيزون ديالو الانحناء ديالو يكون دائما في اتجاه ماذا؟ في اتجاه المستقيم هذا. راه هذا هادشي باش غيساعدنا يعني هاد لا برونش بارابوليك. هذا هو الدور ديالها. يعني كتعرف مثلا لا فونكسيون مثلا كانت كرواسونت ياك. الا كانت كرواسونت فين غادي تكون كرواسونت؟ فين لا كورب ديالها فين غادي اوغمونطا؟ واش غادي اوغمونطا مثلا لجهه لاكس ديزوردوني لجهه محور الاراتب او لا غادي اوغمونطا لجهه هاد الضروات هادي. في هاد الحاله il va augmenter de cette direction. داكور. ها داكشي علاش غادي هاد لا كورب هادي هي غادا بحال هكا. شتيها بلا كولور فيرت باللون الاخضر وغادا يعني ما مشاتش لجهه محور الاراتب. علاش؟ لان خصها تمشي لجهه هاد لاكس هذا. علاش؟ لان هاد لا دغوات هادي هي كوا هي لا برونش بارابوليك ديالها. داكور لا ديريكسيون بارابوليك ديالها. ها ابري غتراسي لا طونجونت تي. ها هو ديك تي اشنا هي ليكواسيون ديالها؟ هي 2x بلس 2. حتى هي غتختار 2 بوين. مثلا انا اختاريت هنايا انا 2 بوين. داكور اختاريت مثلا موان 1. الا اختاريت مثلا موان 1 غتولي عندي 0. داكور واختاريت مثلا 0 دونك خصك اكس تيكالا 0 تلقى 2. غتلاحظوا بان هذيك لا طونجونت تي هاي غتراسيتيها هي هادي تي y تيكالا 2x بلس 2. غتلاحظوا بان راه كاينه واحد لا طونجونت يعني كاين واحد المماس في ديك النقطه 0 2. شتيها
هنايا، هذا مع هذا كيوقع واحد لا طونجونت، كيوقع واحد لو كونتاكت بيناتهم، واحد التماس. فوالا فوالا جو فو ريميرسي. سي لا فان دو سيت سيونس. أشرفنا على انتهاء هذه الحصة إن شاء الله. أتمنى أن تكونوا قد استفدتم كثيرا من هذه الحصة إن شاء الله، وموعدنا إن شاء الله مع فيديو آخر من أجل إن شاء الله شرح ما تبقى من هذا الدرس.